تایلندا کپتگان او مسافر مهره سر من وتشو هاز کنن تایلندا کپتگان او مسافر مهره دیگه راحتی دراج دیگه از می هو یقین را تو من وتشو هاز کنن تایلندا کپتگان او مسافر مهره راحتی دراج راحتی دراج چیلے کندے تلال شیر اوش تو دھمانے دھمکان اوش تو دھمانے دھمکان موسم درج کے چہرہ اوش تو دھمانے دھمکان موسم درج کے چہرہ ہمارا ہاں کہ منگ وستگان تو مگوس ہمارا ہاں کہ منگ وستگان تو مگوس ہما گرانی کے مند استگان تو اوش مگن ہما آسان کے مست ستگان تو مسوچ مچچ چو پدرن کشی تک پتو مچچ چو پدرن کشی تک پتو کہ گارو مبے چیدک بستگ ہمک چنبال سرا کہ تی رحشون ببن کہ تی رحشون ببن اترونگرے کہنی منوگ رہی شیپاری تہا اترونگرے کہنی منوگ رہی شیپاری تہا وہ گلکا بستگا کہ تم نہیں ہوں مبے تونگرے کہنی منوگ رہی شیپاری تہا وہ گلکا بستگا کہ تم نہیں ہوں مبے یہ ہمارا ہم کہ چدا ساربان بستگا واہ یہ ہمارا ہن کہ چدا ساربان گستگن یہ ہمارا ہن کہ چدا موٹل تت کرن یہ ہمارا ہن کہ ادا دلبر رشتے ہن یہ ہمارا ہن سرن چوش مبیت کے راہتی گار بھی دین دیوالا سڑک کرن چوش مبیت کے راہتی گار بھی رنگ راہ ہمارو چوش مبیت کے راہتی گار بھی رنگ راہ ہمارو چلان دور مکن چپیو مجن تو کش کا بغیر سنبان کا وہ تھی پاد اتران بلا چلے گا سنبان کا وہ تھی پاد اتران بلا سنبان کا وہ تھی پاد اتران بلا انٹگان کش وہ گھر کی وہ کرے گی شیرے گا انٹگان کش وہ کرے گی شیرے گا راہاں کٹے وہ تھی مردی جوزے گا راہاں کٹے وہ تھی مردی جوزے گا ہے کن دکنز کن کنز مبو ہے کن دکنز کن کنز مبو مارا دستاگر مارا دستاگر در گوری گووتا مارا دستاگر ببر پوری گووتا تو در بڈی ہے منزلہ مارا سرکان تو در بڈی ہے منزلہ مارا سرکان مارا گران کان چھے مستی ہے گارا در در میں ملکہ حامل کی بھی گناہی بروار